बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना मोहम्मद व अला आलि सय्यिदना मोहम्मद। कई बहाल अल्हम्दुलिल्लाह कैफकुम तय्यबीन सब तय्यब अल्हम्दुलिल्लाह। हादा मुश्किल अना फी मजूद मक्का अशना फी मुश्किल हादा हबूब फी हरारा मर्रा ज़ियादा हनाक अशना फी मुमकिन 24 कुल यौम 24 हरारा मर्रा अना कुल यौम अय शै याकुल हबूब यजी बर्रा هذا كله أحمر أنا ممكن في أنا روح أي محل روح اشتري دواء لكن ما يجي كويس هذا حبوب مرة ما يجي كويس حبوب. بعدين أنا شفته في فيسبوك نمبر هذا محمد حيم أدريسي نمبر حصل فيسبوك من فيسبوك أنا بعدين اتصل أنا أكلم كده كده مشكلة هذا حبوب هو يرسل دواء من مكة وبعدين أنا أكل دواء ممكن 18 يوم بس وبعدين حبوب هيجي كويس الحمد لله. هذا نفر مرة 100 طيب والله كويس هذا أقسم بالله رب الكعبة هذا محمد فهيم أدريسي هذا نفر كويس ما في كده كده على طول سيدا. يعني هذا مو علي بابا أنت يعطي فلوس حقك ما يأكل هو أنت يعطي فلوس أي شيء اشتري من دواء هنا أنت يجي إن شاء الله كويس. أنا مريض طبعا مرة طبعا دهين الحمد لله أنا كويس. 10 يوم دواء لا مو 10 يوم ممكن شوية زيادة 15 يوم كده وباقي 15 يوم دواء فيه لكن أنا يجي من باكستان بعدين في गुजरात تا कराची يعني ممكن 1000 كيلومتر في بعيد هذا أنا يجي من هنا دهين موجود عندك मशवरा يعني كويس هذا मशवरा नाजरीन के लिए कोई मशवरा दे। يعني كله تعال من هنا هذا يعطي دواء إن شاء الله أنت يجي كويس. أي نفر أي مريض شوكر حبوب في دم في مشكلة بطن في مشكلة رجل في مشكلة راس هذا في مشكلة هنا في مشكلة عيون أي مشكلة تعال من هنا ما في مشكلة. डॉक्टर फ़हीम हर्बलिस्ट और दूसरे डॉक्टर हकीम के दरमियान क्या फ़र्क देखा आपने जब से आप डॉक्टर फ़हीम को जानते हैं और आपने डॉक्टर फ़हीम को सऊदीया से पैसे भी भेजे थे? مليون في دكتور مكة جدة في باكستان أي مكان فيه دكتور لكن هذا دكتور أحسن مرة أحسن. هذا क्या फ़र्क है, क्या एहसान है, क्या फ़र्क है? في فرق كيف ما في فرق شوف هذا فرق فيه أول قبل 15 يوم في حبوب مرة زيادة يعني دهين ما في يجي كويس دهين الحمد لله. أنا أي شيء أكل دهين ما في يجي حبوب مرة غفل حبوب دهين. चलें जज़ाकल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। सऊदी अरब से ये मरीज़ हमारे साथ मौजूद थे।